اج اساں ایک ایسی جگہ آئے ہاں کہ جسی تکنے تو بعد اگر تساں واقعی میرپور رہی کے گئے ہو تو اج تساں نی یاداں جڑیاں، بچپن نی یاداں، او اج تازہ کرنے واسطے۔ فرحان صاحب۔ جی، جی۔ جی، 7 روپے، یقین اچھنا نہیں اچھنا؟ کوئی یقین نہیں آنا کہ 7 روپے نا برگر سی۔ السلام علیکم منی لندن۔ السلام علیکم کشمیر۔ السلام علیکم پاکستان تے دنیا نے جس جس کونے پر اس ویلے اساں نی ویڈیو تکنے پے، انہاں کی پیار محبت بڑا۔ السلام علیکم۔ اج فرحان بھائی، اساں کیڑی جگہ اس ویلے موجود ہاں؟ رضوان بھائی، اس ٹائم اساں چوک شہیدان موجود ہاں، تے اتھے ایک بہت سپیشل چیز ہے، تے اساں اتھا آئے ہوئے ہاں، تے اس نے بارے تساں لوگوں کی ڈیٹیل دسو کہ اساں ہے کیڑی جگہ پر ہاں۔ بالکل جی، کیونکہ اساں اس ویلے فرنٹ نی اگر گل کراں تے فرنٹ پر روپیال تے بیک سائیڈ پر تساں تکی سکنے ہو، ایک برگر نی پکچر جڑی ہے، او رونما ہوئی وی ہے۔ اے برگر کیڑا ہے، او تساں واسطے سرپرائز ہے، کیونکہ اج اساں ایک ایسی جگہ آئے ہاں کہ جسی تکنے تو بعد اگر تساں واقعی میرپور رہی کے گئے ہو تو اج تساں نی یاداں جڑیاں، بچپن نی یاداں، او اج تازہ کرنے واسطے جائی رہے ہاں۔ تے ہن جلنے آں، تساں کی دسنے آں کہ اج اساں کیڑی پلیس پر ہاں۔ چلو جی فرحان صاحب۔ جی تاں دوستو، ہن تساں تکی کندا ہوسی کہ اساں بشارت برگر نی جڑی ایک المشہور برگر نی دکان ہے، اتھا اساں اس وقت موجود ہاں، کیونکہ بچپن نیاں یاداں اساں نیاں، تساں نیاں، جڑے ناظرین اس ویلے تکنے ہو پے، جڑے جڑے لوگ میرپور نال تعلق رکھنے نے، او اس شاپا کی بخوبی جڑا ہے اس نال واقف ہوسن، کیونکہ بچپن وچ فرحان بھائی تساں نیاں، ماڑیاں تے ہور وی اس طریقے نے بہت سارے ایسے ناظرین ہن جنہاں نی یاداں اس انڈے آلے برگر نال جڑی ہن۔ تے اج اساں ملاقات تساں نی انہاں نال کرانے ہاں، تے انہاں کول تھوڑی جی اس شاپے نے حوالے نال پچھساں کہ کتنا ایک عرصہ ہوئی گیا، تے اے آخرکار بشارت کس نا ناں سی جس نے ناں پر اے دکان اوپن ہوئی سی، تے اس حوالے نال تھوڑی جی جڑا نا انہاں نال ڈسکس کرنے ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ سونا ٹھیک ہو؟ اللہ شکر جی۔ اچھا، اے مکی دسو سب تو پہلے تاں اپنا ناں، تے اس تو بعد تساں کول اگلیاں گلاں پچھساں کہ اس شاپا کی کتنا ایک عرصہ ہویا؟ شاپ سر 1999 شروع کی۔ 1900؟ 99۔ اچھا، اچھا، 1999 چ اے شاپ جڑی ہے، او آغاز ہویا سی اس نا۔ ٹھیک، ٹھیک۔ تے اے ناں تساں اپنا دسو تے نال دسو کہ بشارت کون نے جنہاں نے ناں؟ شاید بچے دا ناں ہے۔ اچھا، تساں نے بچے دا ناں ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن تاں کافی بڑے ہوئے ہوسن۔ بڑے ہوئے۔ اچھا، شادی شدہ؟ جی، شادی شدہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیونکہ ہن اساں وی تقریباً اسے سٹیج پر ہاں، لیکن یہ ہے کہ اساں اس وقت بہت چھوٹے ساں، بہت زیادہ چھوٹے ساں کہ جس وقت جناب اس شاپا پر اچھنے اساں سٹارٹ ہوئے ہاں، تو اج تساں تکی سکنے ہو کہ جنہاں نے ناں پر شاپ بنتی سی، انہاں نی وی شادی اس وقت ہوئی گئی ہے۔ تو 1999 وچ اے شاپ نا جڑا وہ آغاز ہویا ہے، تے اس ویلے کتنی پرائس سی اس برگر نی، تے اج نی پرائس تساں بارے چ دسو اپنی۔ اس ویلے 7 روپے برگر۔ 7 روپے نا؟ جی، جی، ناظرین، بالکل تساں ٹھیک سننے ہو پے، 7 روپیے۔ فرحان صاحب؟ جی، جی۔ جی، 7 روپیے، یقین اچھنا نہیں اچھنا؟ کوئی یقین نہیں آنا کہ 7 روپے نا برگر سی۔ تو لگا میرا مذاق۔ 7 روپے نا اج کل کوئی شے نہیں ہے لبنی، صحیح گل بانے بھراؤ۔ تے 7 روپے نا اس ویلے برگر سی، تے اج نی پرائس اگر دسی جائے تے اج اس نی پرائس کیا ہے؟ 120 روپے۔ 120 روپے۔ 7 کتھا تے 120 کتھا، اولا درجن ماڑا خیال ہے ڈیڑھ ایک برگر آئی جانے ہوسن کہ نہیں؟ یہ گل ہے فرحان صاحب؟ جی، جی، بالکل یہ گل ہے۔ فرحان صاحب اس لیے ہسنے ہی پے کیونکہ 7 روپے نا انہاں ناں سنتا تے ہر کسے نی ہاسی جڑا نا اس وقت چھٹی ہے۔ تے دوستو، تساں کی دسنے ہن اے برگر تیار کس طرح ہونا تے کیا کچھ اس نے وچ شامل کیتا جانا ہے۔ تے تساں تھوڑا جہا دسو اس نے حوالے نال کہ تساں اس ویلے نا جڑا ٹیسٹ سی او برقرار رکھیا کہ یا تبدیلی آئی ہے؟ نہیں، وہی ٹیسٹ ہے۔ بالکل سیم ہے۔ بالکل سیم ہے۔ تے اس نے وچ کیڑی کیڑی چیز تساں پانے ہو؟ وہی اساں کی ٹکی وغیرہ دسنی ہے بھی کیا کیا سین ہونا اس وچ۔ تھوڑا جہا اس حوالے نال دسو کہ کیڑی کیڑی شے اس وچ پانے ہو؟ سر، شامی کباب ہونا ہے، انڈا ہونا ہے۔ اچھا۔ سلاد، چٹنیاں، ٹماٹر، کیچپ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، زبردست ہوئی گیا۔ تو ہن ناظرین تساں کی دسنے آں، تے پھر اساں کھائی کے وی تساں کی دساں کہ ٹیسٹ اوہا جیا ہے کہ نہیں ہے۔ تساں ہن دوروں بہی کے جناب چسکی لائی سکنے ہو، باقی ہور کچھ نہ کری سکنے۔ تے فرحان بھائی، تساں نے کوئی دلا چ ارمان؟ او تساں جیڑا پہلے ہسے سو لوگوں اتھوں پتہ چلی گیا ہوسی کہ جیڑا نا ذکر کیتا ہوا تے نا بایا کہ 1999 جنہاں نے ناں پر شروع کیتی سی، اج انہاں نی شادی ہوئی گئی ہے۔ تے جیڑے سبسکرائبر تکنے انہاں نی بہتر پتہ ہوسی کہ میں تے رضوان بھائی کیوں ہسنے پے ہاں۔ تے باقی ہن تساں کی نیکسٹ جیڑا وا نا برگر کھائی تے دساں کہ کیا ٹیسٹ ہے۔ لیکن شادی پھر بھی نہیں انہاں نی ہونی۔ بند کرو جی۔ جی تے دوستو، اساں نے برگر اس ویلے اساں نی اکھاں نے سامنے نے، تے اج انہاں نا ٹیسٹ وغیرہ چیک کرنے آں، تے نال تساں کی دساں کہ انہاں نا ٹیسٹ کیا جیا ہے۔ تے اس ویلے تک فرحان صاحب انہاں کی کیا کرنا چاہیے نا؟ جی، یہ اتنی دیر تک عوام انتظار کرے، کیونکہ جتنی دیر اساں کھانے پے آں تو اس ٹائم تھوڑی فائدہ نہیں ہے کہ لوگ ویٹ کرن کہ اساں انہیں دساں کہ کھانا کس طرح، کیونکہ تھوڑا جہا اساں طریقہ جڑا برگر کھانے نا، وہ پینڈو سٹائل ہی ہے۔ آ یہ گل ہے، جسلے برگر کھانا سٹارٹ کرو، کدے ادھروں بگی جانا، کدے ادھروں بگی جانا، وہ سین جڑا خراب ہو جانا۔ اس مارے وہ چیز اساں تساں کی دسنا نہ چاہنے، تے تھوڑا جہا ویٹ کرو تے پھر اس ولاگ کی کرنے آں۔ جی تے دوستو، ہن اساں کھائی پی رہے ہاں تے ہن چلنے آں گھر آلی سائیڈ تے۔ انشاءاللہ جڑا وے نویں ولاگ نال اک نویں ویڈیو نے اندر تساں نال ملاقات ہوسی۔ اس ویلے تک اللہ حافظ۔